کہ صحیح ٹھیک ٹھاک کالی نیری پئی ہوئی ہے۔ ادھر تکو۔ اس سائیڈ اپر ہے، سامنے تساں تکنے پے او بھائی ہور بیٹھے ہوئے نے، کنڈیاں شنڈیاں لائیاں نے۔ بارش جیہڑی ہے نا، دوبارہ تو تیز ہوئی گئی ہے۔ بدل گجنے وی سٹارٹ ہوئی گئے ہن۔ تے بارش جیہڑی ہے نا، ہن ٹھیک ٹھاک تیز ہوئی گئی ہے۔ اور اس سائیڈ اپر جیہڑا نا، شکار واسطے کنڈیاں لگی ہیں۔ اے تکنے پے او بھائی ہور بیٹھے ہیں، جیہڑے میں تساں کی دسے سن کہ دوروں میں کول آئی گئے انہاں نے۔ اے تکو۔ اور آپوں ہی جناب نا بالکل بارشاں چ بیٹھے ہوئے ہیں۔ اور کمے نی جیہڑی صورتحال سی، او وی میں تساں نال شیئر کیتی ہے، اج نی تازہ ترین اپڈیٹ۔ کچھ بندے جیہڑے نے، او اس موسم وچ وی آئے ہوئے نے اتھے، پلا نا نظارہ کرنے واسطے اور تکنے واسطے کہ کم جیہڑا او کتھے تکر پہنچیا ہوا ہے۔ ادھروں تساں ویو تکنے پے او پلے نا۔ شکار آلے نے جیہڑے، انہاں نا تے آئیڈیل موسم ہونا ہے، کیونکہ جسلے بارش ہونی ہوئے نا ہلکی ہلکی، تے اس ٹائم آخنے کہ مچھی جیہڑی ہے نا بہوں پینی ہے، اوپر اچھنی ہے مچھی۔ اور تکنے پے تساں کہ اسے موسم نا جیہڑا او فائدہ چکی رہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 9 جولائی 2025 اور بدھ نا دن اور موجود ہاں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ پر۔ اور اج نے ولاگ وچ تساں کی میرپور سائیڈ نی اپڈیٹ وی دیساں اور اسلام گڑھ سائیڈ نی وی۔ باقی موسم نی کیا اوورآل صورتحال ہے، او وی تساں نال شیئر کرساں۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے تساں کی دسنے آں جناب رٹھوعہ ہریام برج نی نیو اپڈیٹ۔ تکو جناب، پلا پر آئے ساں ولاگ بنانے واسطے، لیکن بارش جیہڑی ہے نا، او اچانک ہی شروع ہوئی گئی ہے۔ بالکل موسم تکنے پے اوپر بالکل صاف ہے، لیکن اس نے باوجود تکو بارش جیہڑی ہے نا، او کنٹینیو ہے۔ گزشتہ رات کی جیہڑا کافی بارش ہوئی ہے اور اج وی ہن بالکل اچانک ہی بارش سٹارٹ ہوئی گئی ہے۔ میں سوچیا تساں کی ویو تکائیے کہ جناب رٹھوعہ ہریام برج نے اوپر بارش نا سین تکو۔ سامنے بوٹ تکنے پے سو، اے شکار کری رہے۔ اے تکنے پے ہو۔ ڈوراں شوراں لپیٹنے پے۔ اتھوں تساں ویو تکنے پے ہو میرپور سائیڈ نا، رٹھوعہ ہریام برج نا۔ اور اج نے ولاگ وچ تساں کی میں کھڑنا سی ٹاپ اپر، کٹنگ پروسیس دسنے واسطے، لیکن ہے کہ بارش ہے، اس نی وجہ تو کم بند ہوئی گیا ہوا ہے، میرپور سائیڈ وی اور اسلام گڑھ سائیڈ وی۔ سامنے تساں تکنے پے ہو کہ بالکل خاموشی ہے اج اسلام گڑھ سائیڈ پر، کیونکہ بارش جیہڑی ہے او ہون لگی ہوئی ہے۔ اج صبح وی بارش، کافی زیادہ بارش ہوئی ہے اور اس ٹائم ہی جیہڑا نا بارش سٹارٹ ہے اور اس نی وجہ تو دوئے سائیڈاں جیہڑیاں نا اج کوائٹ ہن اور کم جیہڑا او کٹنگ آلا بالکل بند ہے۔ کل نے ولاگ وچ انشاءاللہ میں کوشش کرساں تساں کی ٹاپ نا ویو تکاں اور جیہڑیاں اوپر چادراں وغیرہ آندیاں نے، جیہڑیاں سٹیل نیاں، او وی تساں کی دساں۔ جیہڑیاں شٹرنگ پلیٹس ہن، جیہڑا کل نے ولاگ وچ تکیا سی، او وی انشاءاللہ تساں کی دساں۔ اس سائیڈ اپر تکنے پے اوپر کہ بادل اس سائیڈ بنتے ہن اور ایہہ بادل جیہڑے نا اس ٹائم بنن لگے نے، تکنے پے ہو۔ اس سائیڈ بالکل اندھیری پئی ہے، جبکہ پارلی سائیڈ جیہڑی ہے نا، او صاف ہے۔ او سائیڈ تکنے پے ہو، اے دیکھو، ادھر موسم بالکل لگنا کہ صاف ہے، او دور تک جیڑا نا بالکل کلیئر لگنا پیا۔ کچھ علاقیاں چ تے بالکل واضح نظر اچھنا کہ صاف موسم ہے، لیکن ہے کہ میرپور آلی سائیڈ اپر اس لے بدل ہن جیڑے، اور اس سائیڈ ہن اس سائیڈ اپر جائی رہے ہن بدل، اے تکو۔ اج نی تازہ ترین اپڈیٹ میں تساں نال شیئر کری رہیا کہ بارش نی وجہ تو جیڑا نا کم دوواں سائیڈاں پر بند ہے، اور کٹنگ پروسیس جیڑا وا اسلام گڑھ آلی سائیڈ پر بھی بند ہے اور میرپور آلی سائیڈ پر بھی ہے۔ دوئے سائیڈاں تساں تکنے پیو، زوم کری کے دسنا پیا ساں میں کہ اس سائیڈ پر بھی کوئی بندہ سائیڈ پر موجود نہیں ہے اس لے، اور میرپور سائیڈ پر بھی تکنے پیو بالکل خاموشی ہے۔ اس سائیڈ شکار آلے جیڑے، انہاں نا تے آئیڈیل موسم ہونا وے، کیونکہ جلے بارش ہونی ہوئے نا ہلکی ہلکی، تے اس ٹائم آخنے کہ مچھی جیڑی ہے نا بہوں پینی ہے، اوپر اچھنی ہے مچھی۔ اور تکنے پے سو کہ اسے موسم نا جیڑا او فائدہ چکی رہے۔ ہلکی ہلکی جیڑی ہے نا او بوندا باندی ہون لگی ہوئی ہے، ایسا محسوس کرو پانیاں نے اندر۔ تھوڑی دیر پہلے کافی تیز ہوئی گئی سی، لیکن ہن آہستہ آہستہ جیڑا نا تھوڑا نارمل ہوئی رہیا موسم۔ اس سائیڈ اپر ہے، سامنے تساں تکنے پیو بھائی ہور بیٹھے ہوئے نے، کنڈیاں شنڈیاں لائیاں نے۔ اچھا، انہاں نے کول جلنے آں۔ بارش جیڑی ہے نا دوبارہ تو تیز ہوئی گئی ہے۔ بدل گجنے بھی سٹارٹ ہوئی گئے ہن۔ تکنے پے بارش جیڑی ہے نا ہن ٹھیک ٹھاک تیز ہوئی گئی ہے۔ اور اس سائیڈ اپر جیڑا نا شکار واسطے کنڈیاں لگی ہیں۔ اے تکنے پیو بھائی ہور بیٹھے ہیں جیڑے میں تساں کی دسے سن کہ دوروں میں کول آئی گیا انہاں نے۔ اے تکو۔ اللہ نے آسرے پر جناب انہاں لائی ہیں اتھا کنڈیاں، اور آپوں ہی جناب نا بالکل بارشاں چ بیٹھے ہوئے ہیں۔ اس سائیڈ میں تساں دسیا ہوا کہ مچھوے نے اوپر کری رہے شکار، لیکن اس سائیڈ اپر جیڑا نا کنڈیاں لائیاں۔ او سامنے وی تساں کی اک مچھوا نظر آئی رہیا ہے، اے ہور ہے، اس تو علاوہ او وی شکار کری رہے نے، تکو بارشاں چ، او بالکل درمیان اچ۔ بہت زبردست موسم ہوئی گیا، اور اے بارش جیڑی ہے نا بالکل اچانک ہی آئی ہے۔ میں گھروں جس لے نکلیا نا اس لے موسم بالکل صاف سی، لیکن ہے کہ اتھا پہنچیا تے بارش جناب ٹھیک ٹھاک ہوئی گیا سٹارٹ۔ اور کمے نی جیڑی صورتحال سی او وی میں تساں نال شیئر کیتی ہے اج نی تازہ ترین اپڈیٹ۔ کچھ بندے جیڑے نے او اس موسم وچ وی آئے ہوئے نے اتھے پلا نا نظارہ کرنے واسطے اور تکنے واسطے کہ کم جیڑا او کتھے تکر پہنچیا ہوا ہے۔ ادھروں تساں ویو تکنے پے او پلا نا۔ اے اوپر تساں تکنے پے او، جیڑیاں سٹیل نیاں چادراں آئیاں نا، سٹیل پلیٹس جیڑیاں اگے شٹرنگ وچ یوز ہوسن، او ساریاں لاہی کے نا ٹریلے اپر تے اس جگہ پر رکھیاں۔ انشاءاللہ کل آنے ولاگ وچ تساں کی ٹاپ اپر ویو کراساں اور پھر تساں کی دساں انہاں نی شیپس اور باقی ساری صورتحال تساں ادھر نی تکی کندی ہے، میرپور سائیڈ نی وی اور اسلام گڑھ سائیڈ نی وی۔ اے سامنے تساں تکنے پے او، اتھے کنڈیاں لائی رکھیاں نے، کافی دیر ہوئی گئی ہے، میکی وی اتھے ویٹ کرنے کافی دیر ہوئی گئی ہے۔ وی مطلب کوئی شکار جیڑا او لگا، لیکن ہے کہ کوئی شکار نہیں لگا۔ اور ہن انہاں اتھوں بوٹ ہائر کیتی ہے اور بوٹا چ بہی کے نا تے ہن پارلی سائیڈ جائی رہے نے۔ او سامنے جیڑا اے جیڑا کارنر ہے نا، اس جگہ پر دوسری بوٹ وی اسے جگہ کھلتی ہے۔ اتھا جائی کے ہن کنڈیاں لاسن اور پھر اتھوں شکار پوڑسن۔ اے تکنے پے ہن سارے بندے بہی گئے نے۔ کیونکہ اتھا کافی دیر آنن کے 3-4 گھنٹے اتھا لائے نے، لیکن ہے کہ کوئی فائدہ نہیں ہویا، کیونکہ اتھا اندر جیڑا نا جال لگیا ہوا اس سائیڈ پر نا، اگے جال لگا، جیڑی بوٹ تساں دسی ہے نا، اتھوں جال لائے نا، اس وجہ تو اس سائیڈ شکار نہیں لگی رہیا۔ ہن پھر اتھوں سارا اپنا سامان چکی کے تے بوٹے پر بہی کے جائی رہے نے پارلے کارنر پر۔ منگلا ڈیم نے اندر جیڑی فشنگ ہے نا، او ہر جگہ پر ہی بندے بیٹھے ہوئے نے، ہر جگہ پر ہی۔ اور اسپیشلی جیہڑا اے موسم ہے نا، اس نے چ آخنے کہ شکار جیہڑا بہت زیادہ لگنا وا ہے۔ اس وجہ تو ہر بندے نی کوشش ہونی ہے کہ جیہڑا وی تھوڑا بہت ایکسپیرینس ہے نا، او اتھا آنی کے لوگ لانے نے۔ اور کچھ بندے جیہڑے بڑے جیہڑے لیول نے، او تاں جال شال لانے، لیکن جیہڑے نکے شکاری ہونے نا، او مچھیاں نے جناب لانے نے کنڈیاں، ڈوراں نال پکڑنے نے۔ اور اس سائیڈ پر ہن سارا کچھ پٹی کھڑیا نے اور جائی رہے نے ہن پارلے کارنر پر۔ او سامنے تک اتھا ایک بوٹ ہور وی کھلتی ہوئی ہے اس کارنر پر، کیونکہ اتھا ڈسٹربنس نہیں ہون لگی تو ہوئی سکنا کہ اس سائیڈ پر شکار لگی جائے۔ اے ساری اپڈیٹ تساں نال میں شیئر کیتی ہے۔ منگلا ڈیم نے جناب پانیاں نے اوپر جیہڑا نا فشنگ جناب ہون لگی ہوئی ہے، اور بارش جیہڑی ہے او وی ہلکی ہلکی ہون لگی ہوئی ہے۔ اور باقی ادھر تکنے پے ہو نا کہ صحیح ٹھیک ٹھاک کالی نیری پئی ہوئی ہے ادھر تکو۔ تے تھوڑا جہا ہن بارشا کچھ آسرا کیتا ہویا ہے، تے ہن ماڑی کوشش ایہی ہے کہ نکلیے، کیونکہ رستہ جیہڑا نا او بہت زیادہ خراب ہے۔ اس تو پہلے وی تساں اس سائیڈ نے ماڑے ویڈیو تکے نا کہ اتھا اچھنے واسطے کتنی قربانی دینی پینی ہے، بلیو کرسو اچھنے وی اج نا بہت مشکل نال آیا واں۔ اور واپسی جانے ہن بارش وی ہوئی وی ہے تے ہور زیادہ کیچڑ ہویا ہوسی، تے بڑی مشکل نال نا اینڈ پر پہنچساں۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج جناب ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اور بارش جیہڑی ہے نا، او بہت زیادہ تیز ہوئی گئی ہے۔ اور اج نا ولاگ جیہڑا اتھی اینڈ کرساں، تے کل نے ولاگ وچ انشاءاللہ تساں کی مزید جیہڑی وی لیٹسٹ اپڈیٹ ہوئی، او تساں نال شیئر کرساں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔